أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على محمد وآله الطيبين الطاهرين. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: فاطمة بضعة مني. ناظرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نیم تقبل احمد حسین زمائری زرجو ایتان بلتی اسکت لسناب خان کن گامی خدمتی نو بالخصوص سٹار ٹی وی ناظرین کنی خدمتی نو خصوصی سلام عرض بجو اور سلام شک بینو ایام فاطمیہ لوک سے نو ایتان بلتی یلی ککا فونو انگستریمون دنیا ایک گامل سے چگنا غیر لالتین شخصن یود خان کن گامی خدمتی نو غاسی تسلیت عرض بید وانا ایتان گامل تخبیت خرمان سٹار ٹی وی کا مختلف علماء کن ہمیشہ ایتی خدمتی نو بندہ حقیر نیمبو مختلف مناسبات کنی کا حاضر بنیت اور ایتان سی یقیناً دی لحمو بلتی کا خاص سید پی علماء کن اور نتی سرزمین اہل بیت ندر سے تعلق پی دی علماء کن ایتان سی ہمیشہ سنابنیت اور ایتان سی غیلہ ہمیشہ سنسکت سمینندوگت ایتی اجد سری مزر جوابت براهیم استقبلا نمرود کنی شیر چک پناز گویخا. براهیم استقبلا نمرود کنی شیر چک پناز گویخا. زدپا مت پی رگی مت پی زدپا لانس نرگل ست فاطمه زهرا. نی بلتیلی ککا فونم نی انوستریمون بسین بالخصوص بسین شخصیت پیده بلتیلی ککا فونم گامی خدمتینو ناسی خصوصی حضرت زہرا سلام اللہ علیہ شہادت لکسنو یادہ فچک تسلیت عرض بید جو اور دلین علی ہمبو قبلہ حجت الاسلام والمسلمین آغا سید احمد رضوی شاپ شخصیت یا بلتی کا لگی لحمو کسل بن خانین اور بلتی زبانی لحمو خطیب اور لحمو مقردین وانا غدان سی کری فی اپوینا حضرت زہرا لکسنو غدان سی استفادہ بید جو کرینا غدان سی اسنا بید جو کری کو ہر بار کلمات کنی شدیانا غدان گاما سی اسنا بید انشاءاللہ غدان سی رہتا حضرت زہرا سلام اللہ علیہ شدیانا غدان سی استفادہ بید. آغا صاحب السلام علیکم. ذرا عرض بید جیری خدمت دینو چوک بدنو وعلیکم السلام وانا یری اجد سری مجلس جواب یعنی یری انتوس وقت کنین وقت پیون سی شاق پی یلی سری موجود یری اجو بخشی سیاسی وقت پیون فاید پی وانا آغا صاحب یری خدمت دینو سوال چکی اجو یا سوال پی یعنی سی نتی ناظرین کن یعنی جواب شزده بسنا یری سری مجلس جواب جو حضرت زہرا سلام اللہ علیہ فضائل ما معمول یا جو حضرت زہرائی شان نویت پی روایات کن احادیث کن آیون گاما غنالا بیان بیت پی وحمد غنا سی مختصر وقت یونو غدی ناظرین کن حضرت زہرائی سیرتنا حضرت زہرائی اخلاق و کردارنا گفتاری لوگ سینو یہاں سے چھنچی غدی ناظرین کن یہاں سے بیان بین جو اگر غنا سی بس پہ یا سوال پیری خدمت یونو عرض بس پی اور یا پہ سوال پہ یہاں سے جواب میں نہ لگی لہمو گجو غنا سی درین گیری خدمت یونو سوال یا نرجو حضرت امام زمانہ غدی نمزی امام فقوسی حضرت زہرائی شان نوچی کا سلم سے یہاں سے غدی ناظرین کن کو چون ایری اجل سلام. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شكرا سامدون وغيري خدمتين سلام عرض أدب بسبيت بالزلا أتي ناظرين خدمتين وسلام سلام عرض أدب مدرسة الزرقل في مرسل زرت وانا حضرت زهرا سلام الله عليها فضائل پیغمبری کنه سے ائمه طاهرین خداوند عالم خوان انسان کمال نا توسلو کی رگالو کی یقین گاماسی حضرت زهرا رسول لیکن مدان سے دون گامین نا فسپا سے یہاں سے کسل بھی مفید کے مطابق متی نمزی امام کوری بخشیس قطب عالم امکان امام زمان عجل اللہ تعالی فرجه الشریف یقوسی حضرت زهرا بارینو چی کسل بین سید زیر بارینو غتی وقت بولتا سے جملے کھائی نداستون چکے کوشش فضائل پو امامی زبانی کھانا مدان سی تیو پت ساندونو یا کوری کسل کلنا نابیو پت ساندونو مدان چیز شکل تاروس امام زمان عجل اللہ تعالی فرجه الشریف حضرت زہرائی وجود پوی آئینی یعنی سوچکل حضرت زہرا ٹھیک پہ سنگوزن بار وصلنا دوسرے امام زمان نتی نمزی امام شیز پر وصل نمزی امام لگتا سنا حضرت زہرائی وجود پو مزین بیایانا هدف لوکسین
هدف پچین به اینسکه ولایت پرچار گای لمبو لوکسین صراط مستقیم خدا تک تون میر پوین هدف لوکسین کون اسکه هدف پو چیک این امام زمان جل الله تعالی فرجه الشریف پیغمبر کسل مطابق المهدی من ولد فاطمه امام زمان حضرت زهرایی اولاد کنین این بوچو این زره کسل بیوسد پس ده مطابق حضرت زهرایی توقع پسان امام زمانی که ایشین چیت با امام زمان جل الله تعالی فرجه الشریف سان کوری دی مشکل دور پو حضرت زهرایی منطقی کا تسلی من نرگل چگود عجیب پدوین حضرت زهرایی کو کل پو پورا امام زمانی منطقی کا تسلی من نرگل چگلو جس طرح یعنی والا کوشش جده ظالم کنی سے ظلم بسه دفع تیکسون فیزگو کوری کا فوق پنا فیزال اسکت ظرفیت بیلزالا حضرت زهرای زبانی که اون فیت بی جملو دو این بوچو مهدی نام شخص یعنی اوی که نام تونی زره کسل بیم زره تاریخی نو مسلسل اگر امام زمان شخص فیت بی توقع پو مدسو پناره امید پو مدسو پناره دی تسلیو مدسو پناره حضرت زهرالا امام حسین مصیبت پو تیخ بکن من پذره کسل بیوم مسلسل پس ده مطابق کن نسکوی درمیانی نیت برابی تووی یعنی واسه خلاصه بسه کنزس ناره امامی کسل چکاییک دونه چیک پدوین کسل بیوشی فی ابنت رسول الله لی اسوة حسنه سبحان nga alam gang mi fari namuna bese tanvin alam gang ma ngalta se lam thoa bese tanvin lekin nga si khuda tak thon mi de lampu ikha drul bo mi ze zahara lafta se na drul bin سبحان gar duse zamaning nu har ek ladi cheez po wazih sunset ngala lam drul bala ngala hidayat tho bala ngala ilm rugos bala ngala ma'rifati ka thon mala ngala yahmul askun biyayot pola ngala dunu chik thong margos bin mati baltis kari kha tola dere jupiu lam tan me yut pipiu takhna nishani de nishaniu nga imam zaman la پیغمبر میگه اوت پیغمبری بموجود چو حضرت زهرائین کلی زندگی و بینا چاہے اجتماعی سیاسی نامی حوالی کا این یولی حوالی کا این دین حوالی کا این اولاد تربیت میں حوالی کا این نی سرمشق کو نی درس کو نی تاسو نی زگوسو ویزیزی زهرائین جو چھو خصوصیت چکن جو حضرت زهرائی کلی میگه اوت امام زمانہ جل اللہ تعالی فرجه الشریفی زبانی کا سبحان القاب سان اشینیت کن اس کے درمیانی نو مشترکیت بھی حضرت زہرا طاہرین امام زمان طاہرین در بسل موسیقی حضرت زہرا منصورین امام زمان منصور اندر بسل موسیقی حضرت زہرائی بارین نو زکیہ موسیقی امام زمان زکیین یعنی کوئی وجہ اشن مشترکیت لیکن غناسی امام زمان اجل اللہ تعالی فرجه الشریف یقول سی خود حضرت زهرای بارین موچ کسل میوس ایک ما ظرفیت به صفت کن پس سان فیس ظرفیت به صفت چی اولی کا جس طرح پیغمبر سے کسل میوس اے امام کو نی کسل میو کنا صفو مولا امام زمانی فی اپوس کسل میو کی نئی زی زهرا دی عالم گامی نیت بی بوستین کنی کو پای سردار این کون گامی سرور این کنگامی گوتوس این مدازر برای میگویی که توت این داره دنیای حیات بی بوسترین گاما چاهه دو تهم فخریت کن این حتی حضرت خدیجه کوری زیزی دوی کسان گوی توت پچونزو حضرت زهرا سلام الله علیها این امام زمانی کسری مطابق چی کسل بیمه یعنی واسی زیر بیت پی دعا کن واسی قطع ناظرین کن لسان درخواست بدیو بیت دی زمانو امام زمانی غیبت زمانی دعای ندبی تلاوت بیوس زیارت علیاسینی تلاوت بیوس دعای احد تیم سونار حتما زر ده دعا کنی نچینو کسل بیمت کی وزوجه ابنته سیدتا نساء العالمین یعنی سی یری کن مپت سام سلفی دی دنیای بستین گنمی گوپا این میت بی ده گوتوس این میت برینچنی بامو امیر المومنین دسه بحثون دس بس امام اسی کا سلب مچی گوتوس این خصوصیات چی دی خصوصیات با اهل سنت شعبون نسان اونسیوج
निसर सिखा दियो पदसा अहमिन मी वा दर्जी खयार वजूद इमामी कसल भी फैद पे खुसूसियात कुनिनु अजीब दोइन मदन गामला संस्कार लियो सुचिक लगा वखला मुश्किल च सोनारे दे मुश्किल गट पो मजोल नारे खलवत ला हजरत ज़हरा ने जैसे तवस्सुल इसने मुश्किल को हल बहुत जरूर लेकिन मौला इमाम ज़माना अजल्लाह ताला फरजहु शरीफ से दियो बिया से आना माला सीरत तंजल सुभान अल्लाह चिक असल में अतकर्रबु इलैका बिखियारतिल अखयार खुदाया ngayala tawassul labore nazgagat sunadese salkan gamin nafespo پیغمبر والی مسلمان سجده مصطفی حضرت کلیفه خلافان سل فیزاد حضرت مریم والی قرآن اونسد ان الله اصطفاکی و طهرکی سلفین امامی چی که سل بیونه بخیارت الاخیار دف سلفون گامین نسان لیف سلفو گوتوس بو دونه دستماسی علا توسل بد دی دعای مختصر جملین دیوینو امام زماناسی حضرت زهرای خصوصیت چی که گرسید لیکن غدان لدرس أهمية يتبي نسبة سيكا سلبيوت يعني لدرسي نازغت الأنوار نور كوني أمون لدرسي نور كوني زيزين لدرسي نور كون زين با كوري ولدين كوري فرزندان كون كوري شخفيت بي إمام كون نور لدرسي تعبير سنسد ده نور كون غامي بيونسو منبع پو سرچشمو ده زيزيو درسي نازغت يعني سمي لسيكا والإنسية الحوراء خدایا ما یالا نزدقت یعنی سی انسان شکل نوتان فیود بیده حور پو ندرسه سبحان الله حضرت پیغمبری فیها بود گسل بونسد با می بمو انسیه حورا انزل امام زمانی فیها بوسیده انسیه حورا اندسه نزدقت جو البتول العذراء عادت نقص این اگل هازی که خاتون کنی فری عبادت بیا میان می جامعه که عبادت بیا ینمند لیکن خداوند عالمی سی حضرت زهرالا دیر نقص بسن رفع بیسد لحظه چیک عبادت مت پی مناجات مت پی خدا لسان زهرا جدا دو پو پسند مت سو دین مت پی بطول نلسه فاطمه الزهرا زهرا امیر المومنین کے سلم اس کی زهرا چاہتا چونکہ نامی سنگلگ نام کھول چی سون سنان نتون مناره تا زهرولی حضرت زهرا نیشر دین بیسه تدکیک اومد با شخصت با گویا اد برفنا صحبه بسه مندوق چی یس فنا صحبه بسه یعنی این خواتین کنی فرید چی بهترین سیرت چیکین نه نوتون ما چیک نده شارگو لسما تو و کانلا مشکلات تنشن منگایی بهر منگای چیک ندرسه میلیور بیتم چیزره کل خواهان سوید بی نه نزبوی خطون ما چیک نه نیو چم سد نه دو سونسد فلان سونسد مزر با دو نسه خیاه سه چوی مینه لحمه که دکو کل پو لن فیل زلا چیز اسناره خود یاروین اولی که خواه شکایتی که فیس ناره لستو بجیک بین بس حضرت زهرا این با کل بجیک چوب بزاد پس ده مطابق امام سیخ سنی رسی کسل پو عرض بیس فی ابنت رسول الله لی اسوة حسنه حضرت زهرا نی فری نمونه عمل این ناسی چی لسبین دوسه هدایت شیعون هدایت به این نسن عالم امکانی نا رابطه این نسن خدای مناجات بین نسن نا دشمنی شد نسترون نسن دسترون وید پی طریقو چسترون وید پی طریقو گمان آسی نایز زهرانی نفسپین پس ده این مید پی ذات پو اور آخری کسل مبین سا یان لا ngala dua biya yot pola li ahmul la shi piu mo yot pola menge chi shedal tan me yot pi odon biunjir bose beşek ajib mena odon biunjir bose ju yana nga direct khuday shi razon mi imkan chi met wasilar bose imam zamana jallallah taala farjo sharif si khan dukse peyghambar dukse ay me tahirin dukse khuday shi tan me yot pi de wasilo zahra bose بس ده مطابق يعني ملا شو سيرت شكل نتي نمزي إمامي شدنا خدا إن شاء الله نبغى عملا سن مولا إمام زماني دي تمكن كسل كون سابية سه حضرت زهرا موزين بيايد بي نبغى عملا توفيق أصاب أجود سري موجود يلي يعني سه دي يلي بحر بار كلمات كون دي روايات كون يحمل بس يعني سه شخلين بس يعني نازم كون يعني سه فوتشوس یری اجود سری موزر جاوید آقا صاحب چام سے مقام چیت سو جو یلمه چام سے فضیلت چیت سو یا جو چام سے خلاصی اور یلمه منزلت چی شزده بسیت سو یعنی ناظرین کرام میدان تخبر سون اور موزیم سون چپو
कि यहाँ